زما پرستا مینا ماتیگی زما پرستا مینا ماتیگی وڑوکا اورور دیر لیگا چشلیم بے اوڑینا دے بنو نیوز کتین کی یقیناً چیدہ کیا پرسنلیٹی مو سرا موجود دو ننوے دیگے تریف کسیڈر زیوت تو کنو دا تریفی چانا پڑنا دا دے شاہد افریدی اوریر مشتاق افریدی روغلا دا بنو کسبون چوکتا وازو کسپلی چی کیمی دی بنو تا پشاورنا روغلا دا سپلی دے پورا سپلی اخلی نو ایک سرا گاب شاپ لگائے ایک تین چاہ اسلام علیکم وعلیکم السلام بھائی جان سنگ طبیعت کی خدے الحمدللہ ٹھیک ٹھاک لارے کے سم اسلام اسلام خونے والا تلگ گئے نا الحمدللہ بنو تعریفونا میں ڈیر واوری دلی ہوں نو سپیشلی تراغل ہے اور ڈیر خولے زوے دے ڈیر خوا خالتی ڈیر مینہ ناک خالتی اور ڈیر خوا ویلکم کئی نو دا سپلو دکان تراغل ہے کسابان و بازار دے نو سپلی خود ڈیر مزیداری سپلی دی نو دلتا نبی میں یسو جوڑے سپلی واخلو ازکہ دا ایمو اٹولو فیوریٹ تا دا ایمو پختانو ایوانی شانیم دا اور شاید بھئی خپلم دا فیوریٹ چپلی دی اسی لالا چی کم دا کنا ام روٹین کی کمی چپلی بھئی اپشی کئی لیکن ام کور کی یا دا غاسی ام روٹین کی چکمی دی کنا کمی چپلی اپشی کئی ام روٹین خود سپلی پا خی خود چی تا ایونڈ لچیزی نو لازمی دا والا سپلی استعمالوی اور دا ایمو دیر سپیشل چپلی دی ایون چی خان صاحب ہم اندر سپلی استعمالی بلکل خبر سیدہ خو لالا پا باری کی کچر تا مونک تا سمعلومات راکی اس خبر ہو کی نو خوند بہو کی زکا چی دی لالا زمونک پا بنو کی دیر زیاد فائن دی اور دیر زیاد پا انتظار دی لالا تا مونک چی کلا با مونک بنو ترازی لکا سنگا چی مشتاق افریدی راگے نو دستی شاید افریدی دا اولور امراشی نو خوند بہو کی آخی چی کچر تا سخبر ہو کی نو خوند بہو کی آو ضرور انشاءاللہ دا مقابی مراشی اور دا خو پورا پاکستانی مخبل وطن دا ہے دا خلی خلی خلطی پختانا دا کے پی کے کے سمرم خلطی دا دیر پور امن خلطی اور بدقسمتی ہوا چھے دیر دا سے بعد والم و کے پی کے کے اور دیر دا سے حالات خراب ہونو الحمدللہ شکر گزاریو دے اللہ اور آرمی چھے سمرا دلتا کار وکڑو کے پی کے کے اوورال نو مخبل آرمی سرا سٹینڈ کو اور اس الحمدللہ دیر زیاد امن دا ہے اور خالق اینی ٹائم تلائے ارتلائشی اوال دین اوال ملم مسئلہ و مووے دا سے ایزی لی نشور رتلائے خو الحمدللہ اس دیر پیسفول اور دیر زبردست یعنی خالق لست سے تکلیف نشنا تینکیو بلا خبر بس دا پختنو کم چی لالا پا خوراک کسر زیاد خواختی لکا کور کے با یا پا عام چر تا ریسٹورن تا دروم ہی تاسو کنا نو آخی خوراک کسر زیاد خواختی چاگا دیر زیاد دیخو خواہی آس خو دیر سادہ دا چھیاں ویتا ملاوشی خوری خو ماشاءاللہ ماشاءاللہ چی یوزر تی شروع شی بیا و دریگی نا دے مشتاق افریدی و خوشہ خبر آوی چی لالا چی کلا شاید افریدی چی کلا پا خوراک ورشی نو دریگی نا ہر قسم خوراک خواندور کئی جی دیر زیادہ ویر بھائی دغسی با مخت درومو مخت با دوکانو کی گپ شپ لگو لکا مخت با خبر آتری کو لالا کتاسو مخوخی نو لار بشو چکار باو لگو دے بنو نیوز کتن کیے مشتاق افریدی دے شاہد افریدی بھائی جان چی کیم دا نو آگا چی کیم دا مٹھائی پا طرف روگا ہے مٹھائی چی کیم دا اس کی ٹیسٹ کتا لالا سنگ دا یار آسا خوزا خوگ نخورم میٹھا بلکل نخورم خدا اقبال سویٹس تا ہے دیرا مزیدار دا تین ٹرائی بنو نیوز کتن کی یقیناً مسالہ جات دی کون سے موجود ہے دے شاہد افریدی بھائی جان چی کیوں دا مشتاق افرید دا مردہ پرشتنا کائی چی تو سے لکا تقریباً پیشاور شے دے بنو مسالے مطابق سار ہوئے دلی دی اسم مخصوص کردی دی یار مالا اسم یاد دی چی ایمو پلار جواندہ والا دا یو بخی یہ غب اسپیشل دے بنو نا کراچی لا مسالہ رو وقت لا حاجی شیر علی صاحب دے دیرہ زبردست مسالہ استعمالاوی اور ملاوٹ پہ کینوی دیر مندارہ ساڑھے دے دیر زیادہ مربانی دیر زیادہ شکر
نیوز کتن کې مشتاق افریدی شاید افریدی ورر چې کوم د پفرکش موجود دغه پتا کوم چې بنو مزیګر په حواله سره موږ ته سو وای دا بنو مزیګر داس مزیګر خو ما حوال نو قتل او ډیر خخل ډیر مینه نه خلتی او زنده دل خلتی اسې خوند یو کدا غام چې کوم سلیبریشن لګیا دی خوند کو زړه هوکیږي چې دا ګډ شه ډیر زیاته مننه بن نیوز کتن کې شاید افریدی بھائی جان چې کیم دا مشتاق افریدی نه په لاست شې مجر دا پښتنه کوي چې د بنو عوام د پوره تاسو پیغام ورکوي اس هغه پیغام دې ته ورکوي دیکھو میں تو یہی کہوں گا کہ اتفاق سے رہو پیار محبت سے رہو پیار محبت ہوگی تو ہر چیز میں اتفاق بھی ہوگا خوشحالی بھی آئے گی نفرتیں ختم ہوں گی ویسے بھی کے پی کے نے بہت زیادہ تکلیفیں دیکھی ہیں بم بلاسٹ وغیرہ بہت حالات خراب دیکھے ہیں اس پہ ہم شکر گزار ہیں اللہ کے اور پھر جس طرح ہماری آرمی نے جس طرح ایفرٹ کی ہیں دن رات ان کی بھی شہادتیں ہوئی ہیں عوام کی بھی شہادتیں ہوئی ہیں تو آپس میں یہ نفرتیں ختم کر کے ایک ہو جائیں اس مٹی سے پیار کریں اس وطن سے پیار کریں آپس میں پیار کریں نفرتوں کو بھلا کے آگے کی طرف جائیں تاکہ ہماری آنے والی نسل جو ہے وہ ہمیں فالو کریں اور کچھ اچھا سیکھیں تھینک یو بنو نیوز کتن کی ظرف جانن شاید افریدی شکیم دا دے قوم دے پورا دے ملک دے پورا بلکہ ٹولے ملک شے دے پاکستان پہچان جوڑ کڑا دا پشتین سڑائی دا نو دے غور روغلا بنو تاٹھوار یو کو بنو علاقہ یو قتل بنو مشہور سمندی نے یو قتل با اخیرا شزدنا غون اجازت موتا ایمو سرا کیمرامین عبدالرزاق تا چیف ایڈیٹر عامر خان تا روک اجازت کزندگی و بل پروگرام شے بیا ملاقات کر دی اللہ پو امان